بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دی ݙیہاڑ ہے، 8 تاریخ ہے اڄ ربیع الثانی دی، 2 تاریخ ہے اکتوبر دی اور 18 تاریخ ہے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ایسی دردناک کہاݨی تہاکوں سݨویندا پیاں کہ ہک چھوٹی جہی غلطی پوری دنیا کوں اڄاڑ کے کیویں رکھ ݙیندی ہے۔ ولا دردناک ڳالھ ہے کہ غلطی وی تہاݙی نہ ہووے، غلطی ٻئے دی ہووے۔ ایں ویڈیو کوں غور نال ݙیکھسو، کیونکہ اے غلطی عام طور دے اتے اساں لوگ وی کریندوں، ساݙے پاسے وی تھیندی ہے۔ تے تساں ایں میݙی ڳالھ کوں گھدا سݨ، سمجھ، تے امید ہے اے غلطی تساں نہ کریسو۔ اور ایہو جہی بھیانک جیڑھی صورتحال ہے، کم از کم اوندا سبب تساں کݙاہیں نہ بݨسو۔ ویڈیو دے نال رہسو۔ میں تھوڑی جہی ڳالھ گلوبل صمود فلوٹیلا دے اتے کرݨ چاہساں۔ کل تہاکوں ݙسیا سے کہ بیسیکلی دنیا دے ٻہوں سارے ممالک دی طرفوں امدادی سامان ویندا پیا غزہ دے لوکیں واسطے۔ اسرائیل نے غزہ دا محاصرہ کیتا ہویا ہے، اوندی حد دے وچ جیڑھے ویلے کشتیاں ڳئن، میں تہاکوں رات ݙسیا کہ او ہائی رسک زون وچ، ہائی سیکیورٹی زون وچ داخل تھی ڳئن۔ تے ایندا ݙوجھا مطلب اے ہے کہ او غزہ دا محاصرہ جیڑھا ہا، اونکوں تروڑ چکے ہن او لوگ۔ میں تہاکوں کل والی ویڈیو ݙسیا ہا کہ کمینہ دشمن ہے، او آکھی وی کھڑا ہا کہ میں ایندی اجازت نہ ݙیساں۔ لہذا جیڑھے ویلے اوں خاص حد دے اندر اے قافلہ داخل تھئے، انہیں حملہ کر ݙتا ہے۔ ٻہوں سارے کشتے اسرائیل دے آ کرے انہیں کوں اپݨے گھیرے دے وچ گھن گھدے، کشتیں دے وچ پیہہ ڳئن۔ 500 رضاکار جیڑھے ایں قافلے نال سفر پئے کریندے ہن، انہیں کوں قید کر گھدا ڳئے، جیندے وچ ساݙے پاکستان دے نمائندہ سینیٹر مشتاق صاحب وی شامل ہن۔ شمالی کوریا دی ہک خاتون ہے گریٹا، او چیف آرگنائزر ہے ایں سارے قافلے دی۔ شمالی کوریا دھمکی ݙتی پئے کہ اسرائیل کولو 24 گھنٹے the time ہے، او ساݙی خاتون گریٹا کوں چھوڑ ݙیوے، ورنہ، ورنہ دے اڳوں او چپ کر ڳئے۔ پچھے شمالی کوریا دی دھمکی کوں ساری دنیا سمجھیندی ہے اور امریکہ تاں خاص کر بہتر سمجھدے۔ ساݙے پاکستان نے مذمت کیتی ہے، ڈھیر سارے ملک ہے سفیر جیڑھے ہن او کڈھ چھوڑن اسرائیل دے اپݨے ملکیں دے وچوں، مطلب غصے دا اظہار کیتے اور پوری دنیا تقریباً مطالبہ کریندی پئی ہے کہ انہیں لوگوں کوں چھوڑیا ونڄے، لیکن اسرائیل تاں کہیں دی نہیں سی منیندا، اڄ کل بدمعاش بݨیا کھڑے۔ اچھا، چردی ٻنے لڳدی ہے، انشاءاللہ کہیں جوان کوں غیرت تھیسی، کوئی تے ایکوں سنبھلیسی۔ اللہ تعالیٰ غزہ دے مسلماناں دے اتے اپݨا کرم کرے۔ میں تہاکوں ہݨ گھن ڄلداں ہوں پاسے، میں تہاکوں ݙسیا کہ ہک چھوٹی جہی غلطی ہک جہان کوں برباد کر کے رکھ ݙیوے، اور افسوسناک ڳالھ اے ہے کہ او غلطی تہاݙی وی نہ ہووے، غلطی کوئی ٻیا کرے، دنیا کہیں ٻئے دی تباہ تھیوے۔ بظاہر اے چھوٹی جہی ڳالھ ہے، لیکن ایندے نقصانات کیا کیا ہوندن؟ میں تہاکوں تھوڑا جیہاں جھلک ݙکھاوݨ چاہنداں کہ میں 11 وڄے ہک نوجوان آدمی دا جنازہ پڑھ کے آیاں۔ اوندا تساں تھوڑا جیہاں جھلک ݙیکھ گھنو، اوندے بعد ولا میں ایندے اتے ڳالھ کرینداں۔ اللہ اوکوں بخشے، دعا کرو، اللہ اوکوں بخشے۔ اللہ 2 منٹ صبر کر گھنو بس۔ اللہ ناراض نہ تھیوو، 2 منٹ صبر کر۔ اللہ اوکوں بخشے، اللہ اوکوں بخشے۔ اللہ، اللہ۔ اللہ تعالیٰ مرحوم و مغفور خلیل احمد صاحب دی کامل بخشش فرماوے۔ آمین۔ پسماندگان کوں صبر جمیل عطا فرماوے۔ آمین۔ بحیثیت انسان ایں معاشرے چ رہندے ہوئے اگر کوئی کمی بیشی تھئی ہووے، اللہ دی رضا واسطے معاف فرمیسو۔ اللہ تعالیٰ تہاݙی اور ساݙی اور مرحوم دی بخشش فرماوے۔ آمین۔ لین دین دا معاملہ ہووے تے اوندے والد صاحب خود ذمہ داری گھندے پن۔ لین دین دا حساب ہݨ اوندے والد صاحب دے ذمے ہے، کوئی وی دوست بھرا ہووے۔ ایں نوجوان دا ناں ہے خلیل احمد۔ ایندا تعلق ہے درخواست جمال خان دے نال۔ جیڑھے سکول میاں پھیرو دے وچ میں پڑھدا رہ ڳیاں، ماݨکا بدراؤ دے اتے انہاں دا گھر ہے، ہوں میاں پھیرو دے نال اتھوں دا رہائشی نوجوان ہا۔ اے تساں اوندا والد صاحب ݙیہدے پیو، محمد یوسف۔ بیسیکلی کیا کریندا ہے؟ اے لوہرکا کم کریندے۔ ݙاتریاں ݙندیاں، مشینیں دے کہاڑے ٹھپے، جیویں لوہار دا چھوٹا موٹا کم ہوندے۔ ایں بندے نے ایہو کم کر کر کے اپݨے ٻالاں کوں پڑھائے۔ اے نوجوان خلیل احمد، اے تساں اوندی تصویر ݙیہدے پیو، انتہائی خوبصورت پیارا نوجوان ہے۔ اے کوئی 4، 4.5 سال پہلے ایکوں گورنمنٹ ٹیچر the job ملی ہے۔ گھر دے نال ہک سکول ہے، اوندا ہیڈ ہا۔ اچھا، او سکول دے کم کار اڄ کل آن لائن ہن۔ ݙینہہ سارا دی کارگزاری او جیڑھی ہے، او شام کوں آن لائن کرو، رپورٹ بھیڄو محکمے کوں۔ اے جیڑھے علاقے جیڑھے خلیل احمد رہندے، اتھاں ٹیلی فون سگنل دا بڑا مسئلہ ہوندا ہے۔ اتھاں نہ کال آ سڳدی ہے، نہ تساں کال کر سڳدو۔ ظاہر ہے جیلے کال صحیح نہیں تھی سڳدی، انٹرنیٹ دی سہولت ہی کائنی ہوندی۔ میکوں اتھاں ݙکھلائے نے کہ گھر دے نال ہک کھال ٹپدے، کھال، انہاں تے ہک پل بݨی کھڑی ہے، اوندی ہک چھوٹی جہی دیوار ہے۔ اے نوجوان ہنی اتھاں ہی ونڄ ٻہندا، اپݨا ڈیلی دا کم شام کوں جیڑھی رپورٹ بھیڄݨی ہووے سکول دے متعلق، او انٹرنیٹ دے ذریعے بھیڄ چھوڑیندا۔ اتھائیں او آہدا سگنل اچھے ملدن۔ لیکن او بدقسمت رات آئی ہے، کوئی تقریباً 10 ݙیہاڑے پہلے خلیل احمد اچھے سگنل دی تلاش دے وچ گھر دے نال جیڑھی نہر پئی ہے مݨکا، اوندے اتے روڈ ہی بݨیا پئے۔ اے ہوں نہر دے اتے چلیا ویندے۔ او پلی آلی دیوار کنوں تھوڑا جہاں زیادہ اچی جا ہے۔ اتھاں ونڄ کے روڈ دی سائیڈ دے اتے ٻہہ تھیندے، اپݨے کم کار مصروف تھی ویندے۔ اچانک ہک ٹھاکے دی آواز آندی ہے۔ جیڑھے ارد گرد لوگ ہن، او آواز سݨ کے درکدن اندن۔ ہک موٹر سائیکل ہے، او چھکی ودے کبوتریں آلا ریڑھا، کبوتریں آلا کھوکھا، پچھوں چھکی اندے۔ او ڈھٹھے پن بندے، زخمی ہن۔ ہݨ کہیں کوں اے پتہ کائنی کہ خلیل احمد ٻیٹھا ہا اتھائیں تے اونکوں سٹ لڳی ہے۔ او ایویں لڑھک کریں تھوڑا جہاں ٻوٹے شوٹے ہن، او ہنائیں دے وچ اوڈھر تھی ڳئے۔ او انہیں بندیاں کوں سنبھلیندے ݙیہدے تقریباً 10 منٹ دے بعد کہیں آدمی دی نظر پئی ہے کہ او اے تاں بندہ پئے تھیا۔ بھلا جیڑھے ویلے اونکوں ݙٹھے نے، ظاہر ہے اوندے گھر دے نال جو ہا، او ساری سدھ سنبھال کرݨ آلے لوگ وی اوندے اپݨے ہن۔ انہیں جیڑھے ویلے ݙٹھے کہ اے تاں خلیل احمد ہے یار، اونکوں سنبھالے نے، اونکوں ݙٹھے نے، اونکوں ہک چوٹ لڳی پئی سر دے اتے اتھاں، ٻی چوٹ لڳی پئی سر دی سائیڈ دے وچ کن دے پچھوں۔ اونکوں سنبھالے نے، اونکوں ݙٹھے نے، او بے ہوش ہا۔ پاݨی چھاݨی سٹے نے، ہوش دے وچ آنݨ دی کوشش کیتی نے، لیکن او ہوش وچ نہیں آیا۔ اونکوں ڈیرہ غازی خان ہسپتال چا ڳن۔ 10 ݙیہاڑے او اتھاں کومے دی حالت رہ ڳئے۔ رات 2 وڄے اوں بیچارے اللہ کوں جند چا ݙتی ہے۔ ہݨ او خلیل احمد اتنی سلجھا ہویا نوجوان، اتنی پیارا نوجوان کہ بس حد مکی پئی ہئی۔ ہک ݙاتری نندݨ آلا، ٹھک ٹھک کرݨ آلا لوہار پیو، اوں ساری عمر محنت جدوجہد کر کریں ٻال کوں ایں سٹیج تے آندے کہ اونکوں سرکاری ملازمت ملی۔ اڄ کل سرکاری ملازمت ملݨ تہاکوں پتہ ہے کتنی مشکل ہے۔ اوں ٻال کوں سرکاری ملازمت ملی ہئی۔ گھر the system تھوڑا ٻہوں ٹھیک تھیندا ودا ہا۔ پیو جیڑھیاں محنتاں کیتیاں ہن، انہاں دا صلہ پیو کوں ملݨ شروع تھی ڳیا۔ ہݨ او سوچا ہا کہ میݙی لائف تھی ویسی ریلیکس۔ لیکن بدقسمتی اے تھئی ہے کہ اڄ خلیل احمد انہیں کنے کائنی۔ غلطی کیا ہئی؟ غلطی اے ہئی کہ جیڑھے او موٹر سائیکل تے اندے پن، انہاں the light کائنا ہئی۔ او لائٹ کنے بغیر موٹر سائیکل کوں چلائی ودے ہن۔ انہیں کوں خلیل احمد ٻیٹھا ہویا نظر ہی نہیں آیا۔ اللہ ظلم اے ہے کہ جنہیں کنوں اے غلطی تھئی ہے، او ہے نہیں اپݨے رشتہ دار۔ انہیں کوں بندہ آکھ ہی کجھ نہیں سڳدا۔ با اللہ دی رضا سمجھ کریں چپ کرݨی پوسی۔ اوں والد دا حال ݙیکھ کے یقین کرو ہاں ماندا تھی ڳئے۔ بس او ایہو کجھ آہدا ودا کہ اللہ بخشے یار میݙے پتر کوں، اللہ بخشے، اللہ بخشے۔ بڑے دردناک مناظر ہن، یقین کرو ݙیکھ کریں تے نا دل کوں بڑی تکلیف تھیندی ہے۔ ہݨ اڳے ہک ناڑی فارم دے اتے ہک حادثہ تھیا ہے، کھوسہ نوجوان ٹریکٹر دے ہل لڳݨ دی وجہ کنے فوت تھی ڳیا۔ ٻہوں پیارا حسین نوجوان ہا۔ ٹریکٹر آلے صاحب دی ہک لائٹ چلدی پئی، ݙوجھی لائٹ کائنا پئی چلدی ہئی۔ او نوجوان کوں کراسنگ کریندے ہوئے اندازہ ہی نہیں تھیا کہ اے ٹریکٹر آندا پئے۔ اوں ہک لائٹ آلی چیز موٹر سائیکل غالباً سمجھیا ہوسی۔ ولا جیڑھے ہل چیندن ٹریکٹر آلے، او کوئی تقریباً 2، 2.5 فٹ ودھے ہوئے ہوندن ایݙو اوݙو۔ او نوجوان کوں اندازہ نہیں تھی سڳیا، او شودا کھپ ونڄ تھئے۔ اتنی پیارا، اتنی حسین نوجوان کہ اللہ معاف کرے۔ ہݨ ݙوجھی اے غلطی، خلیل احمد ہی خوبصورت نوجوان ہے۔ پیو ماء دا آسرا ہا، پیو ماء دا سہارا بݨیا کھڑا ہا۔ اونکوں اپݨے کم کار دے سلسلے اچ اتھاں موت گھن ڳئی ہے۔ اور انہیں دی اے غلطی اور غفلت کہ تساں بغیر لائٹ دے اگر اندے پیو تاں حوصلے نال چلو، کجھ اڳوں اچانک نظر ہی آوے تاں اوکوں بچا تے سڳو۔ یار، اے لائٹ بݨواوݨ دے اتے چوکھے پیسے لڳدن۔ لائٹ کتنے پیسے دے نال بݨ سڳدی ہے؟ اتنے پیسے تاں البتہ کائنا لڳدے ہوسن جے جیݙا وݙا نقصان کر کھڑو تساں۔ ہݨ اوں خلیل احمد مرحوم دے پنج ٻال ہن، ݙو بیٹے، ترائے بیٹیاں، چھوٹے چھوٹے ٻال ہن۔ وݙی وݙی ٻال اوندی بیٹی ہے جیڑھی، او حالی چھیویں پڑھدی پئی ہے۔ باقی ٻالیں دا اندازہ لا گھنو، او کتنی چھوٹے ہوسن۔ کہاݨی سݨاوݨ دا، تہاکوں حال احوال ݙیوݨ دا مقصد اے ہا کہ یار مہربانی کرو، اے چھوٹیاں چھوٹیاں غلطیاں نہ کیتیاں کرو۔ موٹر سائیکل بغیر لائٹ دے چلاوݨ، بغیر بریکیں دے چلاوݨ یا ٻیاں جیڑھیاں غلطیاں ہن، اے نہ کیتیاں کرو۔ تیز رفتاری نہ کیتی کرو، دھیرج نال چلے کرو۔ یقین کرو، میں اتھاں جیڑھا اداس ماحول ݙٹھے، اوندے رشتے داریں کوں ٻاکدا پٹیندا ݙٹھے، اوندے چھوٹے چھوٹے ٻال شودے جنازہ جو گھروں چویج آئے، او پچھوں لڳے ودے ہن۔ انہیں کوں گھر ݙو تسلیاں ݙے کے ولا بھیڄے نے۔ جب تک جنازہ اتھوں روانہ نہیں تھی ڳیا خلیل احمد دا، اوندے ٻال شودے دروازے دے اتے کھڑے رہ ڳئے۔ ولا جیڑھی سب کنے المناک ڳالھ ہے، او اے ہے کہ تساں کنوں حادثہ تھی ڳئے، جوان کوں سٹ لڳ پئی ہے، تہاݙا رشتے دار ہا۔ ہݨ میکوں ݙسائے نے کہ ایں ویلے تک او پچھݨ نہیں لنگھا ہے۔ پرلیاں توں تہاکوں کائنی آکھیا کہ تساں ساݙے نال ڄاݨ بجھ کے زیادتی کیتی ہے۔ او تے حادثہ تصور کیتی ٻیٹھن۔ تساں نہ آ کرائیں، نہ پچھ کرائیں، کیا ثابت کیتا ہے؟ اگر انہیں دے ذہن دے وچ تہاݙے متعلق کوئی مثبت جذبات ہن نہیں سہی، تساں آپ انہیں کوں نیگیٹو کر ݙتا ہے۔ اور ہک اے جیڑھی بربادی آندی وے انہیں گھر دے وچ کہ جیکوں شاید پیو یا ٻئے رشتے دار جیڑھے ہن، جیندے جی بھلا کائنا سڳسن۔ اللہ تعالیٰ مرحوم خلیل احمد دی بخشش فرماوے، اوندے ابے محمد یوسف خان کوں صبر جمیل عطا کرے، اوندے جیڑھے پنج ٻال ہن، انہیں دے اللہ نیک نصیب کرے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ پئے وسو اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔